اعوان دا، فیاض اعوان دا ون ہو ڳیا، مبارک ہووے بھائی۔ طاہر بھٹی، استاد مرید، ندیم سہو، کالو اعوان تہاکوں مبارک۔ تھوڑا لیٹ تھی ڳئے، کولا جوڑ دی ویڈیو دا کہیں نہیں، لیکن مبارک۔ نیاز مبارک ہووے ہو۔ ݙاند بلال وٹو دا، پارٹی ملک غلام شبیر ڈونا، استاد مرتضیٰ بوہا، دائرے دین پناہ سمندری وستی توں ݙاند بلال وٹو دا تلے۔ بھائی حاکم چانڈیہ دا ݙاند بٹیرا، پارٹی طاہر بھٹی، ناصر بھٹی، استاد مرید اعوان، ݙاند بھائی بٹیرا اتے۔ ہو ڳئی۔ تلے بلال وٹو دا، اتے حاکم چانڈیہ دا ݙاند بٹیرا۔ تلے سوار مرتضیٰ، اتے سوار طاہر بھٹی۔ اتے بٹیرا، تلے بلال وٹو دا۔ آیا بٹیرا، آیا طاہر بھٹی، آیا بٹیرا، آیا بٹیرا۔ ݙاند بھائی بٹیرا ون ہو ڳیا۔ بھائی حاکم چانڈیہ دا بٹیرا ون، مبارک ہووے بھائی طاہر بھٹی، استاد مرید اعوان، بھائی ندیم سہو، کالو اعوان، بھائی مبارکاں بھائی بٹیرے۔ بھائی طالب اعوان دا ݙاند چیتا، پارٹی استاد مرید اعوان، ندیم سہو، طاہر بھٹی، ناصر بھٹی، ݙاند بھائی چیتا تلے۔ ݙاند واحد بخش کھیڑے دا، اتے ݙاند بھائی واحد بخش کھیڑے دا، پارٹی غلام شبیر ڈونا، استاد مرتضیٰ بوہا۔ اتے بھائی واحد بخش کھیڑے دا، دار دین پناہ سمندری وستی توں۔ فٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی طالب اعوان دا چیتا، اتے واحد بخش کھیڑے دا۔ تلے سوار استاد مرید، اتے سوار استاد مرتضیٰ بوہا۔ تلے ݙاند چیتا، اتے ݙاند واحد بخش کھیڑے دا۔ تلے سوار استاد مرید، اتے سوار استاد مرتضیٰ بوہا۔ آیا چیتا۔ لڑائی بھائی۔ واحد بخش کھیڑے دا ون مبارک ہووے بھائی۔ استاد مرتضیٰ بوہا، ملک شبیر ڈونا، میلے مالکو تہاکوں مبارکاں بھائی۔ واحد بخش کھیڑے والے جاں مبارکاں بھائی ڈھیر ڈھیر۔ بھائی سعید شاہ دا ݙاند شیرو، ݙاند بھائی شیرو آ ڳیا اتے، پارٹی طاہر بھٹی، ناصر بھٹی۔ ݙاند بھائی شیرو اتے۔ تلے ݙاند بھائی محمد رمضان بوہے دا۔ تلے ݙاند محمد رمضان بوہے دا، پارٹی غلام شبیر ڈونا، استاد مرتضیٰ بوہا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے بھائی ݙاند رمضان بوہے دا، اتے سعید شاہ دا ݙاند شیرو۔ تلے سوار مرتضیٰ بوہا، اتے سوار طاہر بھٹی۔ اتے ݙاند شیرو۔ تلے ݙاند بھائی رمضان بوہے دا، اتے سوار طاہر بھٹی۔ آیا شیرو، آیا طاہر بھٹی۔ ݙاند بھائی شیرو ون ہو ڳیا۔ سعید شاہ دا شیرو ون ہو ڳیا، مبارک ہووے بھائی طاہر بھٹی، ناصر مستری، استاد مرید اعوان بھائی، کالو اعوان، سارے کوں مبارکاں ݙاند شیرو جاں۔ سعید شاہ ݙاند شیرو جاں مبارکاں تہاکوں۔ استاد مرید، نیاز، ناصر سارے کوں مبارکاں تھی ڳئے میرے طرف۔ ٹھیک ہو ڳیا سائیں۔ ماما حاکم بٹیرے جاں مبارکاں۔ پاکستان۔ مہمان خصوصی عابد خان بزدار کوں دستار بندی تھیندی پئی سائیں، ضلع ڈی جی خان، چوٹی زرین توں عابد خان بزدار دستار بندی کریندے پئے سائیں، ساݙے مہمان ہن۔ عابد بھرا مہربانی تیݙی سائیں، مہربانی سائیں، شکریہ۔ راستہ۔ تلے ݙاند بھائی استاد مرید اعوان دا ککی، پارٹی وچ طاہر بھٹی، ݙاند بھائی ککی تلے۔ کل 88 توں۔ اتے ݙاند بھائی مجید سوہے دا، پارٹی استاد مرتضیٰ بوہا، غلام شبیر ڈونا۔ اتے بھائی مجید سوہے دا۔ ݙاند بھائی مجید سوہے دا چھٹ ڳئے تے استاد مرید دا نہیں چھٹا۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند استاد مرید دا، اتے مجید بوہے دا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار استاد مرتضیٰ۔ ݙاند بھائی مجید بوہے دے کوئی پڳ ٻدھیج ڳئی ہے۔ ݙاند بھائی ون قرار ݙے۔ مجید بوہے دا۔ مجید۔ فرید ٻوہے دا۔ مبارک بھائی غلام شبیر ݙوݨا، مبارکاں بھائی، مبارکاں۔ استاد مرتضیٰ، تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں بھائی، مبارکاں۔ تہاکوں مجید ٻوہے والے ݙاند جیتن یا شبیر، مبارکاں ڈھیر ڈھیر۔ ٹھیک ہو ڳیا، ساری سنگت کوں اوکے۔ خیر مبارک۔ پاکستان زندہ باد۔ مرید والے ݙاند کوں وی ݙوجھی پڳ ٻدھیج ڳئے بھائی۔ مبارکاں بھائی استاد مرید، وچھے کوں عوام خراب کر ݙتے۔ مبارکاں بھائی، مبارکاں۔ السلام علیکم لالا جی، مبارکاں تہاکوں ݙاند جیتݨ جا میرے طرفوں۔ ٹھیک ہو ڳیا لالا، اوکے، اوکے، مہربانی سر۔ ݙاند بھائی مجید ٻوہے دا۔ ثالثی آواز بھائی بہن۔ بھائی ملک غلام شبیر ݙوݨے دا، میلے مالکاں دا، دار دین پناہ سمندری وستی دا۔ ݙاند بھائی ملک غلام شبیر ݙوݨے دا تلے آ ڳیا بھائی۔ مدعی ہتھ دی کشتی فائنل جوڑ۔ ݙاند بھائی ملک غلام شبیر ݙوݨے دا۔ پیڑ دا۔ پارٹی استاد مرتضیٰ ٻوہا۔ ݙاند بھائی ناصر مستری دا کملا۔ ݙاند بھائی اتے کملا، پارٹی طاہر بھٹی، استاد مرید اعوان۔ ݙاند بھائی کملا اتے۔ تلے ݙاند بھائی ملک غلام شبیر ݙوݨے دا، تنویر ݙوݨے دا ݙاند بادل۔ اتے ݙاند بھائی ناصر مستری دا ݙاند کملا۔ ݙاند بھائی چھٹݨ واسطے ریڈی۔ مدعی ہتھ دی کشتی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی ملک شبیر ݙوݨے دا، اتے ناصر مستری دا ݙاند کملا۔ تلے ݙاند بادل، اتے ݙاند کملا۔ اتے سوار طاہر بھٹی، تلے سوار استاد مرتضیٰ ٻوہا۔ تلے ݙاند بادل، اتے ݙاند کملا۔ لڑائی ݙانداں دی لڑائی۔ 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 ݙاند بھائی ملک شبیر ݙوݨے دا بادل وین، مبارک ہووے استاد مرتضیٰ۔ میلے مالکو تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں بھائی۔ ملک تنویر ݙوݨا تہاکوں مبارکاں، استاد مرتضیٰ مبارکاں بھائی۔ ݙاند بادل ون ہو ڳیا۔ مبارکاں بھائی، مبارکاں۔ غلام شبیر، ملک تنویر، مبارکاں بھائی، سارے ݙوݨے کوں مبارکاں۔ چھڈ نہیں مریندے۔ محبت تے نفرت کوں کڈ نہیں مریندے۔ اے پکن پکا گھن کہیں پڑ دے وچ جہیں نہیں تاں پر سوچ گھنی پڑ ساہ منگدا ہے۔ پڑ بھوڳݨ والے دا کم نہیں، پڑ سینے ٻلدی بھا منگدا ہے۔ جلے ہتھ تک شاکر ہتھ پیسوں، وت ݙیکھسوں کیڑھا راہ منگدا ہے۔ اساں ݙوݨے لوک جنونی ہیں، پڑ ساݙے کول پناہ۔ کتنے ہاں میری طرح راوے مرے بندے جڑا آندے بڑیا نہ راوے۔ ملک تنویر ݙاند بادل جیتݨ یا مبارک۔ مبارکاں سئیں، مبارکاں، مبارکاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک تنویر، ملک شبیر، سارے کوں ݙاند بادل جیتݨ یا میرے طرفوں مبارکاں تھی ڳیا۔ کہیں دوست کوں پیغام ݙیوݨا چاہو، مبارک ݙیوݨا چاہو، ݙے سڳدے ہو جی۔ میرے دوست، میرے مہمان دور کولوں اتھاں آئن، میلہ بھڄاوݨ، اگر کہیں قسم دی ساݙے کولوں کوئی انہاں کوں رنجش ہووے، ٹھیک ہے۔ تاں اساں معذرت کرنے انہاں دے کول۔ مہربانی سائیں۔ باقی اے دوست میرے وسیب دے جیڑھے ہن، انہاں دا میں بے حد مشکور ہاں جنہیں اپݨا ٹائم کڈھے ساݙے شغل وچ شامل۔ مہربانی سائیں، شکریہ۔ ٹھیک ہے سائیں، بالکل ایویں۔ کم و پیشی معافی۔ تابعدار سائیں، مہربانی۔ نوجوان جیڑھے نکڑے کھڑن، انہاں کوں ہدایت ہے کہ اے جیلے شغل جس ٹائم ہی بݨاون۔ ٹھیک ہے۔ اے کوئی ٹائم ٹیبل ہوون۔ ہݨ ماہ رمضان وچ کوئی پروگرام میلہ شیلہ دا کوئی نہ۔ ٹھیک۔ بھائی صاحب، حاجی نذیر ݙاند بادل جیتݨ یا مبارکاں تہاکوں۔ ٹھیک ہو ڳیا سائیں، دوست تہاکوں مبارکاں سارے کوں۔ ٹھیک ہے سائیں، اوکے۔ اوکے لالا جی۔ کݙو ودے کݙو؟ ٹھیک ہے سائیں، شکریہ۔ Okay, okay.